بلا متذكرين. يلا هنذكرهم سوا فازن. نعمل شوية رابيل قبل ما نفوت فعليا باللامات. بس نحكي على spermatogenèse. هنبلش بأول partie spermatogenèse. شو هي spermatogenèse? C'est le phénomène par lequel on شو يا جماعة؟ Production des spermatozoïdes. On produit des spermatozoïdes. Chez les spermatozoïdes, ce sont les gamètes mâles. Mâle. Ovogenèse, بالمقابل, c'est le phénomène de production des gamètes femelles. Spermatogenèse ou ovogenèse, ce sont des phénomènes essentiels pour la continuité de la vie. من دون هودي اثنين phénomènes ما حيطلع في عنا gamètes mâles و femelles وبالتالي ما حيكون في عنا fécondation وبالتالي في حال ما كان في عنا هودي الجامات والفيكونداسيون la vie se termine, توقف. La spermatogenèse, نبلش بأول partie. Spermatogenèse, elle se déroule où? Dans les gonades mâles يلي هن التستيكول. بقلب هالتستيكول شو منلاقي؟ منلاقي différents types de cellules يلي هن cellules sexuelles. cellules souches لهودي السلول sexuelles بنسميهم spermatogonie. Les spermatogonie ce sont des cellules diploïdes. بس نحكي على cellules diploïdes يعني عم نحكي على cellules formées de 2N chromosomes يعني 46 chromosomes. هالسبرماتوجوني هن بيكونوا موجودين بقلب التستيكول بقلب الجوناد مال. في عندهم بلشوا يعملوا phase de multiplication par mitose. يعني à partir de la cellule souche بلش تعمل division mitotique somatique بتكتر لنا عدد السبرماتوجوني. طبعا ما بعرف إذا متذكرين ولا لا. سبرماتوجوني هن plusieurs types هن 3 types de spermatogonie. متذكرين شو هن؟ لا. Si je me rappelle, ما et سمعتكم. B, et si je me rappelle bien, il y en a A, je crois. Spermatogonie de type A, Il y en a de AP type B et AD. encore. Et puis, هن 3 types. A, D, A, P و B. شو الفرق بيناتهم؟ سبرماتوجوني A, D هن بيكونوا ستوك اللون. A, D جاي من كلمة dark sombre يعني. sont des spermatogonies qui possèdent un noyau sombre. وطبعا بيكون vacuole présente net vacuole nucléaire. هن بيكونوا souche cellules souches la spermatogenèse. اوكي اجمالا هودي spermatogonies de type AD بيكونوا موجودين en contact avec la lame basale. lame basale طبعا تبع testicule. بيكونوا هن reposés sur la lame basale وهن يبلشوا يعملوا division mitotique حتى يعطونا أو AP un nouveau type de spermatogonie أو AD يعني بيعملوا بيجددوا من حالهم هن ستوك. اوكي فإذا أول تيب هو AD D جاي من كلمة dark sombre. تاني تيب هو AP P جاي من كلمة pale pale فاتح AP. شو الديفرنس بين ال AD وال AP؟ ال AP ما بيكون في عنا vacuole nucléaire visible. هن بيجوا نتيجة الديفيزيون ميتوتيك من السبرماتوجوني دو تيب AD. السبرماتوجوني AP هن كمان par division métotique par mitose هيرجعوا يعطونا un nouveau type de spermatogonie اللي هو التيب B. هلا السبرماتوجوني B بيكون عندهم كروماتين عاملين مثل أجريجا على بيريفيري. هودي بيكونوا بلشوا يقربوا شوي عن اللامبازال ينفصلوا شوي عن اللامبازال يلي من السبرماتوجوني B هن حيعملوا كمان بارميتوز حيعطونا سبرماتوسيت A. ماشي الحال لهلا. فإذا أنا 3 تيب يعني السبرماتو عفوا إيه قولوا لي. السبرماتوجوني AP بيعطوا بس B بديفيزيون أو بيعطوا كمان AP؟ إجمالا بيعطوا البي. دكور. طيب فإذا في عنا 3 تيب de spermatogonies.
السبرماتوجونية اللي هن سيلول سوش للسبرماتوجينيز هن من خلالهم هيعطونا هنوصل بالآخر للسبرماتوزويد اللي هن الجماعات المال. فإذا إن كان السبرماتوجينيز أو الأوفوجينيز هنبقوا من différents types أو différentes phases. يلي هن أول فاز بتكون فاز دو multiplication par mitose. منبلش من سيلول ديبلويد نخلص بسيلول ديبلويد. بهالفاز بس نكون عم نكتر نستوك اللي قلنا. فإذا منبلش من سبرماتوجوني لنفترض A D نوصل ل A P plus A D بالآخر نوصل لسبرماتوجوني B. فإذا بآخر هذه الفاز بس نكون عم نكتر من سبرماتوجوني B هني حيبلشوا يعملوا بارميتوز هيعطونا شو سبرماتوسيت 1. سبرماتوسيت 1 هي حتبلش تعملنا الميوز. هيدي حنسميها فاز دو ماتوراسيون أو فاز d'accroissement cellulaire. سبرماتوسيت 1 فإذا elle va subir une méiose. أنتم بتعرفوا إنه الميوز هي عبارة عن deux phases. La première phase c'est une méiose réductionnelle والتاني phase هي méiose أو division équationnelle. شو الفرق بين division réductionnelle و équationnelle؟ حدا متذكر؟ ريدكسيونيل ريدوي لو نومبر دو كروموزوم لاثنين. ايكواسيونيل بكون في الكروماتيد سور بيفترقوا 100%. فإذا بس نحكي على ميتوز ريدكسيونيل دونك on va réduire le nombre de chromosomes. هنبلش من سيلول ديبلويد de N هننتهي ب 2 سيلول haploïdes avec N chromosomes. بس نحكي ميوز إيكواسيونيل يعني كأنه عم نحكي على ميتوز منبلش ب N نخلص ب N. فإذا هالسبرماتوسيت 1 يلي كانت cellule diploïde, elle va subir les deux divisions méiotiques pour produire à la fin des spermatides. طبعا le résultat de la première méiose est spermatocyte 2. Le spermatocyte 2, au cours de la deuxième division méiotique, elles vont produire des spermatides rondes. فإذا هذه الفاز بنسميها phase de maturation en phase d'accroissement cellulaire. وهذه spermatides, ils vont à la fin subir ce qu'on appelle une spermiogenèse. La spermiogenèse شو يعني؟ هي عبارة عن تحويل هالسبرماتيد روند بتحولوا بالأول لسبرماتيد allongé بسميهم سبرماتيد avancé أو âgé وبالآخر بتحولوا لسبرماتوزويد flagellé. هودي هن différentes étapes de la spermatogenèse. La spermatogenèse au total, elle dure à peu près 64 à 74 jours. يعني حتى نبلش من سبرماتوجونية واحدة ننتهي بسبرماتوزويد تقريبا بتاخد قصة 74 جور. هلا إذا بدنا نقسم الإتابات أول إتاب يلي هي أول فازة هي ملتيبليكاسيون ميتوتيك تقريبا elle va durer 25 أو 27 jours. الفاز d'accroissement de maturation, la première phase elle est division méiotique, et أول méiose réductionnelle, elle dure à peu près 23 jours. بينما deuxième division méiotique, méiose équationnelle, يعني انتقال spermatocyte de la spermatide, elle dure à peu près un seul jour. فإذا نحن إذا بدنا نعمل coupe transversale la testicule. بما أنه أول phase est longue, elle dure à peu près 27 jours, donc on va certainement trouver des 3 types de spermatogonie, AD, AP ou B. Spermatocyte 1, quand même, on va les voir. Par contre, spermatocyte 2, comme elle est une phase très rapide, transitoire, يعني عملية السبرماتوسيت 2 ما حتكون السبرماتوسيت 2 ما حتطول بحد ذاتها دغري حتنتقل حتعطينا سبرماتيد. فإذا on va les voir rarement. أوكي بالمقابل حنلاقي سبرماتيد طبعا. وعملية السبرميوجينيز انتقال السبرماتيد للسبرماتوزويد elle dure à peu près encore 23 jours. أوكي فإذا بالحالة الطبيعية إذا عملنا كوب لتستيكول شفنا تيوب سيغنيفير في بقلبهم حنلاقي دايما سبرماتوجوني واضحين، سبرماتوسيت 1 واضحين، سبرماتيد واضحين، سبرماتوزويد واضحين. سبرماتوسيت 1 سبرماتوسيت 2 عفوا ممكن نلاقيهم ممكن لا. اوكي
طبعا باللامات يلي حفرجيكم عليهم حنشوف سبرماتوسيد 2. فإذا هيدا en général بالنسبة للسبرماتوجينيز. الأوفوجينيز بحد ذاتها se déroule où dans les gonades femelles يلي هن مسميهم الأوفير. هالأوفير في بقلبهم كمان سلول سوش للأوفوجينيز يلي هن حيعطونا الأوفوسيت. بس شو الديفيرنس بالبروسيسوس أو بالديرولمون للسبرماتوجينيز والأوفوجينيز؟ الأوفوجينيز la présence d'ovogonie, elle est limitée dans la vie intra-utérine. يعني بس منلاقي ovogonie au cours du développement embryonnaire أو développement fœtal عفوا بقلب الأوتيروس بيكونوا بس الأوفوغوني موجودين. يعني à partir de la 15e semaine du grossesse بنبلش نلاقي ovogonie اللي هن cellules mères أو cellules souches للأوفوسيت. Par mitose, les ovogonies ils vont produire ou se multiplier pour donner des millions d'ovogonies. À peu près 7 millions d'ovogonies au cours de la vie intra-utérine. هودي 7 millions d'ovogonies ببلشوا يتحاوطوا بسلول folliculaires et ils vont constituer ce qu'on appelle des follicules primordiaux. Ok? À partir de la 15e semaine, le 7e mois de la vie intra-utérine, بلشت لعنا ستوك من هالأوفوغوني يلي بيكونوا محاوطين بسلول folliculaires. بنسمي المجموعة الجروب من السلول folliculaires مع الأوفوغوني بنسميهم follicule primordial. طبعا عفوا قلت ما بعرف فهمت علي ولا لا. هي الفكرة انه الاوفوغوني بلشوا يعملوا ميتوز. من بعد الميتوز بيعطونا بلشوا بالميوز. السبرماتوغوني الاوفوغوني بيعطونا بار ميوز دي زوفوسيت 1 وهودي الاوفوسيت 1 هني بيتحاوطوا بالفوليكول بالسيلول فوليكولير ليعطونا فوليكول بريمورديو. بيكون عندنا تقريبا 7 مليون من الفوليكول بريمورديو بالفي انتراوتيرين تقريبا بالساتيام موا بالفي انتراوتيرين. هلا من الساتيام موا للنيسانس بصير في عنا فورت ديجينيريسانس. هودي 7 مليون من الفوليكول بريمورديو ببلشوا شو يعملوا؟ ببلشوا يموتوا. بيبقى لنا تقريبا بس 1 seul million de ces follicules. اوكي؟ فإذا على نيسانس البنت بتخلق عندها ستوك من 1 مليون من الأوفوسيت 1. طبعا هذه الأوفوسيت 1 هي elle est toujours diploïde يعني بعدها لأنه بعد ما خلصت الميوز بعد elle était bloquée en prophase 1 de la méiose يعني بعد في عنا 46 كروموزوم بقلبها. هلا من النيسانس للبيوبرتي دايما بيبقى في ديجينيريسانس للأوفوسيت 1. À la puberté, بيبقى عندنا تقريبا حوالي 400,000 ل 450,000 450,000 من الأوفوسيت 1 qui sont toujours bloqués en prophase 1. هودي الأوفوسيت 1 امتى بكفوا؟ من خلال à partir de la puberté de la maturité sexuelle ببلشوا يكفوا هيدي الميوز طبعا بعد ما نحكي على السيكل اوفاريان اكسترا. Et donc il y aura ponte à peu près entre 400 et 450 ovules طبعا بين البيبرتي والمينوبوز. ماشي الحل هلا؟ وي دكتور. فإذا أول فاز هي الفاز ملتيبليكاسيون ميتوتيك. من الأوفوغوني بنكتر عددهم من 2n نخلص ب 2n. تاني فاز الفاز داكرواسمون هي الأوفوغوني بتبلش بالميوز بس elle sera bloquée en prophase 1. فإذا هيدي الأوفوسيت 1 حتبقى بلوكي لأيمتى؟ للبيوبرتي. من البيوبرتي حتكفي
L'ovocyte 1 تقريبا au 14e jour du cycle ovarien ou cellulaire هتكفي هيدي première division méiotique هتبلش بالدeuxième division هننتقل من ovocyte 1 bloqué en prophase 1 لovocyte 2 bloqué en métaphase 2. طبعا في حال صار في عنا fécondation هيدي l'ovocyte 2 بتكفي الدeuxième division méiotique وبتعمل fusion مع الجامات مال لتعطينا الزيغوت. إذا ما صار في عنا fécondation هذه الأوفوسيت 2 elle se dégénère. ماشي الحال لهلا؟ في شي أسئلة؟ نو. طيب بدنا نكفي فإذا هودي حكينا قبل شوي cellules germinales primitives l'almale اللي هن spermatogonies sont présentes en petite quantité dans les gonades avant maturité sexuelle. هذه النقطة يمكن ما حكينا عنها بالضبط قبل. فإذا بس نحكي على السبرماتوجوني موجودين أصلا من الأساس بقلب الجوناد حتى قبل البيوبرتي. بس إذا عملنا كوب ترانسفيرسال للتستيكول قبل البيوبرتي منلاقي في عنا تيوب سيمينيفير، بس هودي التيوب سيمينيفير مسميون تيوب سيمينيفير بلا، يعني بعد ما في عنا لوميير وبالتالي ما بكون في عنا سبرماتوزويد. أوكي؟ فإذا بس بيكون في عنا سبرماتوجوني. السبرماتوجوني بعد ما بلشوا يتحولوا لسبرماتوسيت 1 و 2 وسبرماتيد سبرماتوزويد. تمام؟ فإذا à partir de la puberté, les spermatogonies se multiplient continuellement par mitose et constituent une réserve de cellules qui, par méiose, peuvent former les gamètes mâles. Le processus est appelé spermatogenèse, et l'introduction de gamètes mâles qui comprend une étape de maturation appelée spermiogenèse, يلي بتحول spermatide en spermatozoïde mobile. La spermatogenèse survient par vagues tout le long du tubule et dure à peu près 9 semaines. هلا spermiogenèse شو هي؟ منبلش بسبرماتيد روند بالأول، طبعا من خلال الأكروزوم إكسترا حيبلش يطلع عنا فورماسيون للفلاجيل، ديجينيريسانس للسيتوبلازم، phagocytose للسيتوبلازم من خلال السellule de Sertoli pour former ce qu'on appelle un spermatozoïde mature qui est formé de 3 parties, tête, pièce intermédiaire et queue. ماشي حالنا؟ وي. هلا هون نسيت اقول لكم بس نحكي على سبرميوجينيز هون حاطين لكم انه سبرماتوزويد موبيل، بس نقطة رمارك انه بقلب التستيكول بقلب اللوميير للتيوب سيمينيفير سبرماتوزويد بيكونوا بعضهم immobile. السبرماتوزويد حتى يصيروا موبيل بنعمل لهم ماتوراسيون au niveau de l'épididyme. اوكي؟ فإذا السبرماتوزويد يلي بيتصنعوا وبيكونوا بقلب اللوميير تبع التوب سيمينيفير بيكونوا بعضهم immobile ونو fécond، يعني ما بيقدروا يعملوا fécondation. Ils vont acquérir ses capacités ou ses pouvoirs son pouvoir fécondant et sa mobilité totale dans les voies génitales femelles. في عندنا en fait deux maturations. أول maturation هي maturation épididymique، بتبلش السبرماتوزويد يصيروا موبيل. تاني ماتوراسيون يعني الماتوراسيون كومبليت بتصير بقلب الفوا جينيتال فيميل لحتى ياخدوا البوفوار فيكوندون لإلن وبصيروا إذا بدكم عندهم هيبر موبيليتي. تمام؟ هلا إذا بنروح على اللامات، إذا أخذنا تستيكول وعملنا كوب ترانسفيرسال للتستيكول شو حنلاقي بعد؟ فإذا هيدي ستين coupe transversale des testicules. هنلاقي l'ensemble des tubes séminifères. كل واحد من هودي هني عبارة عن tube séminifère. تمام؟ فإذا عندنا 1 2 3 4 5 6 7 etc. كل واحد من هودي التوبات هني عبارة عن tube séminifère.
البارتي بلانش من التوب سيمينيفير بنسميه lumière الضوء يعني نص tube séminifère en lumière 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 etc. إذن هودي هني lumière du tube séminifère. النقط يلي مبينة عليكم هون بالموف هني عبارة عن نويو للسلول يلي موجودين بقلب tube séminifère. هلا كل شي هون بالموف qui se trouve entre les tubes séminifères بنسميها partie extra أو انتر هي بنسميها interstitielle أو بنسميها البارتي entre les tubes séminifères. تمام؟ فإذا كوب جنرال أو كوب ترانسفرسال للتستيكول بنلاقي l'ensemble des tubes séminifères. هالتوب séminifères هني من شو مؤلفين؟ مؤلفين من بارتي يلي بقلب التوب بنسميها epithélium séminifère. بقلب هالépithélium séminifère بنلاقي ensemble des cellules sexuelles mâles وفي عنا lumière للتوب séminifère. طبعا الépithélium séminifère يعني بقلب التوب séminifère ما بنلاقي في عنا vaisseau sanguin donc sont avasculaires. بينما البارتي اللي برات التوب séminifère elle est composée de quoi؟ شو منلاقي بهالبارتي؟ يعني هي بارتي intertubulaire أو extratubulaire برات التوبول. متذكرين شو منلاقي هون؟ سلول de Leydig. قبل السلول de Leydig منلاقي vaisseau sanguin. منلاقي les cellules de Leydig. cellules de Leydig هن عبارة عن cellules qui vont sécréter quoi؟ تستوستيرون تستوستيرون اللي هو أساسي لشو؟ للفونكسيونمون للسيلول دو سيرتولي والماتوراسيون للسبرماتوزويد. وطبعا منلاقي tissu conjonctif ou vaisseau lymphatique. فإذا coupe transversale à testicule, on va identifier clairement des tubes séminifères. بقلب هالتوب séminifère في عنا lumière وفي عنا des cellules sexuelles. طبعا بقلب التوب البارتي interne des tubes séminifères بنسميها épithélium séminal أو البارتي externe بنسميها partie intertubulaire أو extratubulaire أو بنسميها partie interstitielle. بقلب هالبارتي interstitielle شنو بنلاقي؟ بنلاقي vaisseau sanguin lymphatique, tissu conjonctif وسلول de Leydig. ماشي الحل هلا؟ هلا إذا بتطلعوا مثلا بهيدي الصورة بتلاقوا des sortes de petits filaments qui sont les flagelles des spermatozoïdes. هالسبرماتوزويد فإذا بيكونوا موجودين بقلب اللوميير للتوب séminifère. وطبعا بذكركم إنه بقلب اللوميير للتوب séminifère هالسبرماتوزويد بيكون بعضهم non mobile immobile وبيكونوا بعضهم non fécond ما بيقدروا يعملوا fécondation. هيدا فإذا كوب تاني لتستيكول كمان بنلاقي ensemble des tubes séminifères 1 2 3 4 5 6 etc. هذه هي البارتي intratubulaire يعني بنسميها épithélium séminifère. هون في عنا lumière للتوب séminifère. هون في عنا البارتي interstitielle أو intertubulaire أو extratubulaire. بعد منا بنلاقي بشكل واضح هون على هيدا السلايد vaisseau sanguin اللي هون باللون الأحمر. في عنا سيلول دو Leydig، في عنا